سنگت اسلام عليڪم سنگت ڇا حال آ سنگت خير آ سنگت اسان پنهنجي گاڏي ڪڍي اسان ويندا آهيون دٻي جتي اسان کي ڪارڊ ڀت جو ملندو آهي ۽ هي اسان جو گرائونڊ آهي جيڪو صفا خراب ٿي ويو ان کان بعد اسان تيل ڀرائڻ ويندا آهيون ڊي ايم معنيٰ جمالي کان ۽ ان کان بعد هيء ڊي ايم هوٽل آهي جيڪا خالي آهي ۽ دبي جا رستا خراب صفا خراب آهن. هي جيڪا ٻنيون ڏسو ٿا اهي اسان جون نه آهن. ان کان بعد هي هال شادي جو آهي جتي ڪافي وڏي رش هوندي آهي وڏا وڏا ماڻهو آيل هوندا آهن. هتي بارگاهه به هوندا آهن پير به هوندا آهن جيڪو دبي ۾ آهي جيڪو دادو کان ڇهه ڪلو ميٽر پرتي آهي. ان کان بعد ۾ هي اسان پنهنجي گاڏي ڪڍنداسين ان کان بعد هي سائين آهي جيڪو دبي ۾ آهي اڳلي ولاگ ۾ ملداسين گڊ باء.